سلام كبرات تلتي إيري مخسبة كميت أنحكم نحجي نعخمي بقعي زبلنايو حديث أبحيثنا دابا خيلناكم علنا قدم جمارنا جن حدراكم لايك شير سابسكرايب مقبار كتتبابعنان حدشو كبتحكم دما ناي مزخا خرقاتل شركة بلون ناتلابنا سنكنا موراليامو متبعكم أي فلينا نابلنا ناب مدبنا انتاي بالالو نسكركم سناي مكتتال كم زفلات اتبهار أركان تباب زخونة ودتخل حميمو أبعد طليان كحكم مصنحيوم إنه لومي صالا مورال جنزباو دقفن متبعن حزب إرترا خا حاويو نابسمرا تمليسو يركبالو حزب إرترا زيد سعاد لغاز فكارن فتاو سلامن يمو انقوع فرز عمو أرأيو حتير تاريخي ودتخل انتاي يمثل أب تخل تبهال عديو توليد عبيو ولاديو فلاس سلزنا برخاء ود تخل كاب هتصانتو نايديكونا ناتمهاري عبيو تمرتخاء كاب قداماي كساب حمشاي كفلي أب بيت تمرتي اندات ليان ماي عداقا تمهاري انت خونه كاب حمشاي كفلي كغتصلاي كالن اتمغنيات دما ود تخل أب كزي هتصانتو أزيوعي بمنبارو نحانتن اشتو مبراهد اتبهال دنجل مسهارما بو أبيلو كاب تمرت عالم تقليلو تسوقع بدحرزي ولاديو نابدك أمحر وسيرو زغلعة وينن كوميدرن يحلو الكا نعيدما نايبوني يمتعلي بمبال أب جردين اندادوندي روزاتي آتي وخدا ودتخل دما تمرت حديقو أبت جردين سراح أهاديلو جمرة أبت سراح كا حادة تسفالم أبرهاز تبهله هرام خرار بمنبارو ودتخل باتناتو تسلوا تدريخو ناتي لعل فغري كرارو زرويلو بايتا سلزرخبه أمنا تحقوسه كاب ماي عداقا نابدك أمحره ببشكلتا ناتمالالسخا كرار أوشتو ورحي ملخا أبونا أرقاوية أديت بقيسا دما اتافلما زملخا درفخونة اللوم بدحرزي أبش حنجعات ميتن 76 مستزنبرة رسون هجراو من قصقاس أب مبل 16 عامتو مس أبالات حزباو حيلتات أب وهايو تترنيفو مس بصوتو كنكساقس جمرة كسابر حقبوتاتات ناخدو دما زيقاتات ناودبو أبتغالسي كتحقاقزو جمرو دحر عامتكا أبش حنجعات ميتن 77 ودتغل بعلا أبيلو نامسار حزباو حيلتات تسلفة ناب سلومونا موليقو بمخادكا دحري قل معالتات ناب مدبر تعليم مهمة وريدو أبو تعلم كساب أبشحن جعات ميتن 83 نام ماخل بحلي زسحابكا أبو تواقع سراويت اند 4 خوينو كتسألا بدحري قن ناب بحلي سلسة سحبة وقعو درافاي سورا كخون بغعام عندي مبكس درفتات ود تدخل نايزبي درفتات كخونن كلو بنايزب درفتات كما دي تبكيسا أحواتي حيزاتهم كبسا كبتحو أير تبديباتهم زبل درفتاتيو جميرو دحرقن أبشحن جعتميتن 77 سوو تقارالاي قبر آب النقسة ودغشي تاريخ مذكار اتبل درفي تيحفو مسحابو بحاد اوان نخلا أصنعو درفا قال كابتعستو قتمتاتاخا نزي مسل إذا كلا جيجنا أب رباطات زفسستو دما أب قوبوتات زخسكست عصما ويكفلكت كاب جنبار علاما سورا تخيلمو بناتهم قرما كاب برخاتينا كتما نوت تخل كند سرات زنبرالو درفتات نابدك أمحاره بنتفات أب زل أخلو زنبر اوان أب أبيات مستن انداشاهن زدرف زنبر كم ربا تحتي مالي أب دحر جزانا صوري ماينتي عاية زبلا درفتات ناي بحر برخت منكست أب حمرا لامي ناي انجينير أسكدوم ولد مكايل كومون ناي بعال تخلنكيل جبرو تولد ردا بين فرا تبرتس فهني صحيتو براخي عملست أباين كالوت درفتاتن بتدقاقامي دحر مسمع يدقمو منباري زقلز زبزحو درفتات ود تخل تربتا حفاش زن صبارق يوم بز مخنياتكا أب بعال قرقر حليبات سمينارات أب زقبرلو زنبر اوان كوبور بريزيدنت هاجر إيرترا إسياس أفوركي درفي فرق جنباري بمبال نتم كلهم أب اوان كالسي بمنقد الطباب زتقالوسون زقالوسون جغانو موغيسو وميوم ود تخل
እውን ሓደ ካብኦም ብምዃን ደርፍታቱ ምስቲ ሽዑ ዝፍጸም ዝነበረ ተኣምራዊ ቅያታትን ጅግንነትን ተጋዳላይ ምስ መፍራስን መጥቃዕትን ግንባራት ተኣሳሲሮም ከም ናይ ማሰኛታት ሽዑ ንሽዑ ዘውፅኦም ዝነበረ ስለ ዝኾነ ንትርክታ ህዝብን ተጋዳላይን ዘንጸባርቑ እዮም። ብፍላይ ከዓ እተን ምድርን ሰማይን ለሚን ለሚነይ ሳሊና ይከኣሎ ታንዳዳ ሓይሊ ዝብላ ደርፍታት ብፍሉይ ካብ ዝዝከራ ደርፍታት ወዲ ትኹል ኮይነን ፍሉይ ሕላገት ዘለወን ስምዒት ህዝብን ተጋዳላይን ዝተናኸፋ ስራሓት እየን። ልዕሊ ኩሉ ግን ምስጢር ብሉፅ ስራሓት ወዲ ትኹል እቶም ብድሕሪ መጋረጃ ኮይኖም ኣብ ስራሓት ዝሓገዝዎ እዮም። ንኣብነት ምድርን ሰማይን ገጣሚኣ ሰሎሞን ፀሃየ እዩ። ኣብ 1984 እያ ተሰሪሓ። ለሚን ለሚነይ ከዓ ብምኽንያት ዝኽሪ 10 ዓመት በዓል ቀያሕቲ ዕምባባ ኣብ ዓራርብ ኣብ ዝተገብረ መደብ ኣብ 1982 እያ ተደሪፋ። ገጣሚኣ ኸ ስቡ ኢሳያስ ጸጋይ እዩ። ገለ ካብ ትሕዝቶ ግጥማ ኸኣ ነቒልካ ጅግና ብዓንተቦ ዓደይልካ ካልእ ይጻበቦ ወሰንዶ ሓዲርካ ወሰን ሕሹ ዘይንፋስካ ንፋስ መን ሕሹ ዘይሓይልኻ ሓይሊ መን ትሕሹ ዘይመትከልካ መትከል መን ነጊሱ ታ መትከል ሎሙዶ ሞይታ ሸዊት ዓደይ ወድያ መንከይ ዘምታ ዓይነይ ብኽፍታ ብርከይ ብትዒታ ከይድቅስዶ ከይከነዎ ጋሕታ ልበይ ብሕርቅንታ ስነይ ብንኽስታ መሬት ከብፀሓየ ናብ ደረታ ለሚን ለሚነይ ኣዴኻ ተሓቢነ ስምካ ጸዊዐ ምሰብ ዝና ነርካ ሰሚዐ በኣኻ ኾሪዐ ወሰን ኢሉዶ ወሰን ኢሉዶ ወሰን ሳሊና ኸኣ ኣብ 1977 ምስ ተወቅአ በቲ ዝነበረ ብዝሒ መስዋዕቲ ተደሪኹ ወዲ ትኹል ባዕሉ ግጥምን ዜማን ዝሰርሓ ደርፊያ ይከኣሎ ድማ ብስው ኢሳያስ ጸጋይ ዝተገጥመት ደርፊ ኮይና መበገሲያ ኸ ስው ሜጀር ጀነራል ገረዝጌር ዓንደ ማርያም ውጩ ኣብ ድሮናዶው ዝተዛረቦ ዘረባ ኮይኑ ምስ ምፍራስ እናደው ኣብ 1988 ኣብቲ ጽባሕቲ ስርሒት ዝመጸት ሓያል ናይ መጉሶ ዓወት ደርፊያ ትገደናና ሓደ ኣንበሳ ጎብለል ሃየስከ ዝለል ዝብላ ደርፍታት ኣብ ግጥም ባሮንቱ ዝወፃ ክኾናን ከለዋ ኣብ እዋን ምምስራት ሬድዮ ድምፂ ሓፋሸይ ኣብ 1984 ኣብ በዓል ሆሚብ ዝወፀት ለጋዕላምና ዝብላ ደርፍታት ከዓ ብሰሎሞን ፀሃየ ዝተደርሳ ኮይነን ነቲ ዝነበረ መድረኻት ሰውራ ዘንፀባርቃየን ነይረን። ካልእ ንወዲ ትኹል ብፍሉይ ኣብ ሜዳ ዘፍልጦ ዝነበረ ቅዲ ደርፍታት ፈጨው እዩ። ፈጨው ህዝብን ተጋዳላይን ባዕሎም ዝሃብዎ ቅጽል ኮይኑ መበገሲኡ ግን ብእንዳ 4 ዝወፀ እዩ። ምስ ቅልጣፈ ኣተኣሳሲሮም ከዓ ፈጨው እሹም ኮኾይ ዝብል ስያም ሃብዎ። ይሐው እዊ ጥዊ ኣየ ይሕንክሰኒ ወዲ ትኹል ሓወይ ዚዝ እናበሉ ድማ ይዘናግዑ ነይሮም። እቲ ደርፍታት ፈጨው ኣብ ግንባር ሓልሓል ዝተመልአ ኮይኑ ምስ በዓል ነፀረ ኣብ ወዲ ሻውል ልምምድ ኣብ ዘካየድሉ ዝነበሩ እዋን ብተብተብ ኣብ በዓል ጊዘነሽ መንግስትን ወይኒ ተወልደ ሰሎሜ ዘለውኦ ብጀሪካንን ጣቂዒትን ተሰኒው ብጉያ ጉያ ኣብ 1983 ኣብ ዓራግ ብበዓል ዮሴፍን በረቐን ዝተባህሉ ኣባላት ዜና ብስተመሓይሻ ኣገባብ ዝተመልአ ቅልጥብጣብ ጽራይ ጓይላዩ። ፈጨው ኣብ ሜዳ ተወሊዱ ኣብ ሜዳ ዝተጠመቐ ደርፊ ኮይኑ ናይ ቃልሲ ሞራል ኣብ ምሕያል ዕዙዝ ተራ ዝተፃወተ ቅዲ ደርፊ እዩ። ምክንያቱ ስነ ጥበብ እቲ ዝዓበየን ዝረቐቐን መሳርሒ እዩ። ብኡ ትሕጎስን ትጸናናዕን ብኡ ትሕይልን ትዕወትን ጽፍዒት ሓይሉ ልዕሊ ዝትኮስ ኣጽዋር እዩ። ወዲ ትኹል ካብ ዝቐፂሉ ድሕሪ ናጽነት ከም ጎበዝ ተሻሞ ሳዋ ህዝቢ ኤርትራ ዝብላ ደርፍታት ዘርግሐ ደርፊ ጎበዝ ተሻሞኻ መንእሰይ ወለዶ ኣብ ወፍርን ልምዓትን ሃገር ተኣምር ክስንድ ዓሊሙ ዝደረፋ ደርፊያ ናይ ኣጋጣሚ ኸኣ ምስ ወራር ወያነ ኣብ 1998 ስለ ዝወፀት ዓባይ መጎስኮሲትያ ኮይና ወዲ ትኹል ኣብ ዝተፈላለዩ ጽምብላት ካብ ምድማቕ ዓዲ ውዒሉ ኣይፈለጥን እዩ። ካብዚ ብምብጋስ ከዓ ነተሃደስቲ ናይ ምዝንጋዕ መደቡን ኣካይድ እዩ። ወዲ ትኹል
ኣብ 1981 ኣብ ዓራግ ምስኡ ኣብ ባህሊ ምስ ዝነበረ ተጋዳሊ ተዛሚዱ ኣልማዝ ዝሰመይዋ ቆልዓ ሒዞም ኣተዉ ብድሕሪ ናጽነት ከዓ 3 ቆልዑ ወሊዱ ብድሕሪኡ ካብ ኣብ ዓዲ ጣልያን እትቕመጥ ካልይቲ ሰበይቱ 3 ወለደ ብጠቕላላ ከዓ 7 ቆልዑ ወሊዱ ይርከብ ኣሎ ባህር ስነጥበባዊ ተኽለ ክፍለ ማርያም ወዲ ተኹል ደጊምና ደጋጊምና እንኳዕ ብሰላም ተመልሰ ብምባል ሓዊው ብሙሉእ ጥዕና ከም ቀደሙ በትመረዋሕ ድምፁ ንህዝቢ ክቕልብ ሰናይ ምንየትናዩ ሙሉእ ምሕረት ከዓ ንምነም ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት የሪ መኽሰብ ንሎም ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹም ወይ ነይሩ በዚ ነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና ክቡራት ተኸታተልትና ኣብዛ ቻነል ክቐርብ ኣለዎ ትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ድልዋት ኢና ዘለና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም ሰሰናዩም ኤሪ መኽሰብ ኢንተርቴይንመንት